معصوم بي بي امان بي بي سڪينه سجاد مولا کي عرض ڪرڻ لڳي ته ڀاء سجاد شمري کي چئو مون کي طعنا نه ڏي. منهنجي مولا پڇيو سڪينه شمرو ڪهڙا طعنا ٿو ڏئي؟ چوڻ لڳي ادا ڀاء هي مون کي چماٽ هڻي وري چوي ٿو هاڻي سڏ ڪر پنهنجي چاچي عباس کي. او مولا ان معصوم ۽ مظلوم بي بي امان بي بي سڪينه سلام الله عليها جو واسطو ٿي هن منگي گهراڻي کي قيامت تائين سواء غم حسين جي باقي دنيا جي غمن کان پناهه ڏي پناهه ۽ نجات عطا فرماء. مون کي اسان کي هر مؤمن کي سواء غم حسين جي باقي دنيا جي غمن کان پناهه عطا فرماء. او مولا سائين غلام رسول منگي سائين کي سائين ڊاڪٽر عبدالرحيم سائين کي امير علي سائين کي فقير محمد سائين کي او مولا سائين جي سڄي اهيال کي امام سجاد جي صدقي صحت ڏي وڏي حياتي ڏي هنن جا قيامت تائين ٻيڙا پار فرماء. الله آمين. او مولا جيڪي به منگي هن دعا ۾ شريڪ آهن سڀني جا ٻيڙا پار فرماء. الله آمين. سائين مشتاق فقير منگي سائين کي سائين جي ٻچڙن کي او مولا محبوب جي صدقي قيامت تائين آباد فرماء. الله آمين. او مولا سائين صحافي ۽ سائين سگهڙ حاڪم علي رند بلوچ صاحب کي سائين جي ٻچڙن کي محمد رمضان سائين کي او مولا امام حسين جي صدقي آباد فرماء. الله آمين. حاڪم علي شيخ سائين جا طالب حسين ٻرڙو سائين جا ڪامريڊ ٻرڙو سائين اسد الله ٻرڙو سائين جا امام حسين جو واسطو ٿي ٻچا گهر آباد فرماء. الله آمين. الله سان سڀني جو اڄ ٻيڙو تار. الله آمين. جيڪي به دعا جا هٿ کنيون ويٺا آهون او مولا اسان تي اسان جي ٻچڙن تي جيڪي به بيماريون مشڪلاتون اهي دور فرماء. الله آمين. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. او مولا هر مؤمن کي سچن ٻانهن جي صحبت نصيب فرماء. الله آمين. او منهنجا ڪريم رب فلسطين جي ايران جي مدد فرماء. الله آمين. الله جنهن جنهن اڄ مون کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. الله آمين. اسان سڀني جو اڄ ٻيڙو تار. الله آمين. منهنجا ڪريم جيڪي هي باغ فصل تيار آ کجين جو جن به هيل کجون کنيون انهن جي کجن کي برڪتون ڏي انهن کي گنج روزي عطا فرماء. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري. لبيك.